وري اچي ٿو لانتير، وري اچي ٿو. هن مان وري ڦاٿا آهيون ايمان سان. هن کي پٽا پئسا اڌارا گهرڻ جي لڪايانس پئسا به هاڻي. هي گهرندو ايندو آهي پئسا پئسا ڏي، ماڻهن کان پئسا اڌارا وٺندو وري پوءِ وري ماڻهن کي ڏيندو ئي نه. هن جي عادت اهڙي ڪني آهي جو مان توکي ڇا ٻڌايان. لڪا بابا پئسا هي هن ۾ هي هن. سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀاء، پئسا ڪونهن ڀاء مونکي. سائين ٻيو مڙئي خير آ؟ ها خير لڳو پيو آ. ٺيڪ ٺاڪ؟ ها خير خوش آ. ڪاڏي برمون ڪيون ٿا وڃو ڇا؟ بر پنهنجي لڳي گهران نڪتو آ، ماني کاڌم، هاڻي ٻاهر ٻاهر ڏسان ٿو چڪر هڻان ٿو. اڇا مان به وري ائين ئي نڪتم گهرون. سائين ٻيو مسئلو ناهي، بس اهي مڙئي ٻه ٽي رپيا کپن پيا. بابا نه آهن پئسا يار سهراب، اهو تنگ نه ڪندو ڪر. اسان ٻئي موڊ ۾ آهيون، اسان الائي گهر واري سان وڙهي نڪتا آهيون، الائي ڪهڙي خيال ۾ نڪتا آهيون. ڪهڙي ڳالهه تي وڙهيو وري؟ خدا جو قسم گهر ۾ ايترو ٽينشن هوندو آهي، ڇڙو جيڪو تون مون سان ملين ٿو نه منهنجو ٽينشن شروع ٿي ويندو آهي. ڪجهه خيال ڪندو ڪر. اسان تنهنجي دروازي تي ڪڏهن آيا آهيون يا تنهنجي ڪڍ لڳا آهيون؟ آيا هيو هڪ دفعو پليٽون وٺڻ سين. اهو ته اڳي بس ڳالهه گذري ختم ٿي ويو، ان کان پوء تون لائن لڳائي آ اچڻ جي. ان ڏينهن به آيا هيو چئو پيا شاديء تي. ڪمايو ڇو نٿا، ڪمايو ڇو نٿا؟ ڪو هڪ کان اڌر هن کان اڌر، وري ڏيڻ مهل پوء مان بيمار آن، دروازو کڙڪاء ته وري توهارا پٽ چون ٿا ته سکر ويو آ. ڪهڙا ماڻهو انهن ڏينهن ڪيڏا ڀلا هيو، برياني کارائي وئي وئي. اها ڳالهه نه ڪندو ڪر، اسان کي پاڻ مولائي لڳا پيا آهيون، وري ڏسين ٿو ٻارهون مهينو تيرهون مهينو هلي ٿو. مهانگائي به آهي. مهانگ پوء آهي نه اصول تي مهانگائي آهي، گهر جا خرچ آهن، گيس آهي، عقل سکو. گيس آهي توهان کي؟ نه مونکي گيس نه آهي، گهر ۾ گيس آهي، بجلي آهي، لوڊ شيڊنگ به آهي. ها ان جي ڪري ماڻهو ٿو هو ٿئي ٿو. چوکي چوپا جون گهر جون ڳالهيون سڄيون مون کان پوء ڇا ٿو ڪرين؟ نه بس مان ته ائين توهان کان پڇان پيو توهان کي پئسا آهن يا نه آهن، مون کي ته پئسي جي پرواهه ئي ناهي. پئسو هجي ئي ته توکي پرواهه ٿئي نه، تڏهن ته گهرين ٿو نه، لور لور ڪري اتان کان وٺي گهر کان وٺي ڪڍ آيو آهيان. مڙئي مان توهان کي ائين ڏسان پيو، آزمايان پيو، پر توهان معنيٰ ڏيڻ وٺڻ جا ڀلا نه آهيو. مان نه آهيان ڀلو، مان ڪني ۾ ڪنو آهيان، ڪراچي ۾ پوريء ۾ ڪني ۾ ڪنو انسان مان آهيان، بس نه. اهو مان چوندو آهيان. ها چئي نه بس. نه پيا مڃو، هاڻي ساڳي ڳالهه ڪيو. بابا صحيح آهي، بس مان پاتم ڌوڙ، ڇڏيس تون هل. دوست به ائين ئي چوندا آهن سڀ. ها ته دوست چوندا آهن، مان ڪاڏي الائي ڪهڙي ڪم سان وڃان پيو، الائي ڪهڙو ڪم مون کي خبر ئي نٿي پئي، الائي هيڏي پيو وڃان الائي ڇا. واڪ ڪرڻ نڪتا آهيو، مان ياد ڏياريان توهان کي. واڪ. هلو ڀلا خير آهي، پئسا ته هونئن ئي ڪونهن توهان وٽ، نه ئي هوندا آهن ڪڏهن. هوندا آهن اسان کي ماشاء الله پئسا آهن، مون کي الڳ پئسا هوندا آهن، گهر واري کي الڳ هوندا آهن، مان نه هجان به گهر ۾ خرچ ڪري. اڇا ٻيو بس مان توهان کي ٿورو ڏسندو آهيان نه، ٿورو ائين تماشبيني ڪرڻ تي دل چوندي آهي، سو لڳندو آهي ائين ته توهان معنيٰ سگريٽ پيئندا آهيو. وري اها ئي پٽ، معنيٰ پئسا نه ڏيانء ته وري ڪجهه ٻي ڪا شيء معنيٰ وٺين سائين وصول ڪرين. سگريٽ ڏيو ها، مان پيئندم نه، مڙئي ضايع ڪرڻو هيو. ضايع ڪرڻو وري مڙئي 15 رپيا توهان جا ضايع ڪرڻا هيا. يار هاڻ اتفاقن سان وري سگريٽ به الائي آهي نه. اهي به نه اٿو ڇا؟ نئون ٿو ڏسان. آ بس ٿئي شڪي. اڇا خالي آ پاڪيٽ به. ڏس خالي آ ته ڇڏيس نه، وري ٻيا سگريٽ وٺي ڪري هن ۾ وجهندم بس. خالي پاڪيٽ پوء کيسي ۾ کڻي ڇو ٿا گهمو؟ منهنجي مرضي، هن ۾ نه اڇلائجانء، هن ۾ نه اڇلائجانء، هن ۾ نه اڇلائجانء، هن ۾ نه اڇلائجانء. ڇا جو گندو نالو آ پرتي. اهو ته مون کي خبر آ هن ۾ ڇو اڇلائي. پريان گٽر آ اڇلايو نه خالي ڪرو. هن ۾ ڇو هن ۾ ڇو اڇلائي، خالي هيو ڀريل، تنهنجو ڪهڙو ڪم؟ ڪلهو ڏي مون کي، ڪلهو ڏي مون کي. سائين خالي پاڪيٽ ڪڍي ڇو ٿا؟ بابا مون کي تنهنجو مون کي تون هن ۾ ڇو اڇليو؟ مون کان پڇا ڪئي منهنجو خالي هجي يا ڀريل هجي، تنهنجو ڪم هو ڇا؟ خالي پاڪيٽ ڪهڙي ڪم جو توهان جو؟ الله سائين هن کي ڪير سمجهائي، مون کي ڪيڏا ٽينشن ٿا ملن، ڪيڏا ٽينشن ملن ٿا. هي مان پاڙو ڇڏي ڇو نه ٿو وڃان؟ ڪو ايسٽ ۾ وڃي رهان، ڪو ويسٽ ۾ نه، ڇو اتر ۽ ڏکڻ ئي ڪڍان؟ ڇڏي ته ڌوڙ وجهي سدا، موڪارو ته ڪئي اڳ ۾ ئي اوڏي. ڪهڙو ڇا ٿيو؟ نه مسئلو ڇا ٿيو؟ پريشان ڇو ٿيو؟ اڙي منهنجو فيوريٽ پاڪيٽ هو، محبوب جي نشاني، چيم هي منهنجو رکي ڇڏ پاڻ وٽ. مان ٽي پاڪيٽ ٻيا وٺي ڌوڙ وجهيس يار. خالي پاڪيٽ کپن نه ٿا. يار ڇڏ سهراب، مون کي زندگي ۾ زهر نه ڏي، منهنجي زندگي کي خوشحال ڪر. ڪيئن؟ مون کي ٽينشن ڪي ڌوڙ ڪيئن؟ تون مون کي ڇڏ مان خوش آهيان. خالي پاڪيٽ اڇلايو ان تي پريشان ٿا ٿيو ايڏا. الائي هوڏانهن هيڏو نالو آ. توهان کي ڪلهو ڏيان توهان جنازا آهيو ڇا؟ الله پناهه ڏي يار وائي ته چڱي ڪڍ ٿو ڪري يار ڇڏ مون کي ڇڏ زندگي ڇڏ منهنجي خراب ڪري. ڇا ٿيو اٿو خالي. خراب ڪري ڇڏي آ يقين ڪري سهراب منهنجي زندگي کان تون مون کي منهنجي زندگي مان نڪري وڃ. پويان گندو نالو آ ڌپ ته ڪيڏي ٿي اچي. ڌپ ته اچي ته هاڻي اهو نالو هيئن وهندو آ هيئن وهندو آ. घणो करे हीअं वेंदो आहे। पोइ हेॾे वञा जरी। छो छो? धूड़ त विझे त यार छॾे। नाले में छा गोता खाईंदो? बाबा नाले में मां गोता न खाईंदुमि, गोता त तोखे करायां। मुंहिंजो पॉकेट में जो दोस्त जो नंबर हुयो। खसीस पॉकेट आहे, 3 पॉकेट खाली ॿिया वठी थो ॾियां दुकान आहे। अरे खाली जी ॻाल्हि न आहे, हुन में फोन नंबर लिखियलु हो। फोन नंबर कंहिंजो? छोकिरीअ जो? छॾेसि, धूड़ विझे। तूं चाचो आहे, नालो अलाए काॾे पवंदो। किथां चढ़ांसीं? खुल रे, धिक ऐन वक़्त ते न खुलजो। उहो सॼो ॾींहुं वात पटो पियो अथव। कंहिं ॿुधो त न। मां अलाए छा खाधो आहे, मां बि अलाए कान्हे बेइज्जतो आहे, बेकार माण्हू आहे तूं यार, सफ़ा थर्ड क्लास माण्हू आहे, वॾो बेइज्जतो आहे तूं। असांजे लाइ 1000 कयो आहे। रक्षो रक्षो यार, नालो होॾां था हलो, हेॾे हेॾे था। छा थियो? काॾे वियो? छा थियो? रक्षो कराइण वियुमि, रक्षे यार, हो माण्हू चवंदा हे नालो हेॾे नथो वहे, हेॾे थो वहे। त हेॾे ई थो। हा त पोइ हेॾे छो आङूठे लाइ ॾसी छा? हेॾे वहे थो त हेॾे ॾस नी, हेॾे काॾे भॼाई कुते? छा पॉकेट में? अलाए कहिड़ो मूंखे यादि ई नथो पए। तोखे ख़बर ई न, अलाए काॾे नालो, अलाए काॾे नालो, अलाए काॾे।